خيال ڪري پورو توجه سان قرآن ٻڌندو آهي نه ڀاء ته پوء سمجهه ۾ ايندو نه ته پوء قرآن پاڪ جي فيض توهان کي نه ملندو ڇو ته الله جو قرآن ما ڪان محمد ابا احد من رجالڪم منهنجو محمد صلي الله عليه وسلم توهان مردن مان ڪنهن جو ابو ناهي. توهان مردن مان سمجهو ٿا. ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله منهنجو محمد صلي الله عليه وسلم توهان مردن مان ڪنهن جو ابو ناهي، محمد مان الله جو رسول وخاتم النبيين آخري رسول پويون رسول. هاڻي سمجهو ڳالهه، سوال پيدا ٿو ٿئي، قرآن چئي ٿو محمد توهان مردن مان ڪنهن جو ابو ناهي. دنيا ۾ ڏٺو ته ٿئي ماما، چاچا، مائٽ ايترو اهي رحم نه ڪندا جيڪو ابي کي ڳالهايو نه ڀلا. سوال اهو ٿيو ته قرآن ۾ جو چئي ٿو ته مردن ۾ مان ڪنهن جو ابو ناهي محمد ڪريم صلعم ته پوء رحم ڪيئن ڪندو؟ دنيا ۾ اسان ڏٺو آهي ته چاچي مامي کان وڌيڪ ابا ابو رحم ڪندا آهن. هاڻي ڏسو. ڪعبي جي ڳڙها ۾ مٿو بيٺو آهي، لڪيو پيو آهي. ان ڪان ھذا ھو الحق من عندک فامطر علينا حجارة من السماء او ائتنا بعذاب اليم. ابو جهل آيو ڪعبي جي ڳڙها ۾ چنبڙيو پيو آهي. قرآن ڇو چئي؟ چئي ٿو ان ڪان ھذا ھو الحق من عندک محمد تو ڏانهن آيو آهي سڀ سچو آ پر کتو جواب اٿئي الله مان نه مڃيندو. سڀ سمجهو اٿم حق آ تو ڏانهن آيو آ پر مان نه مڃيندومانس. چئي ٿو فامطر علينا حجارة من السماء آسمان کان مٿي پٿرن جو مينهن وساء چورا چورا ڪر مان نه مڃيندومانس. او ائتنا بعذاب اليم يا موڪل ٿئي ٻيو ڪو عذاب آڻ دردناڪ به ڀلي آڻ مان نه مڃيندومانس. ابا ڳالهه سمجهيو؟ اها خبر هلندي نبي عليه الصلوة والسلام وٽ پهتي. ۽ ابو جهل هي بيٺو ڪعبي جي غلاف کي هٿ بيٺو آهي. پاڪ نبي صلي الله عليه وسلم چيو الله ڏينس الائي دڳو ٿا لڙن پيا. الله ڏينس رڳڙو پاڻ ٿو گهري مڃي به نٿو الله ڏينس رڳڙو جي نه ختم ڪندينس هن جا پويان به چوندا ڏاڏو ابو جهل حق تي هو تڏهن عذاب نه آيو سو الله ٻيا به ڦري ويندا ڏينس رڳڙو. الله فرمايو يار به تون چوين ٿو پر منهنجو قانون ناهي. سمجهو ٿا؟ جي سائين. سائين ڪيئن؟ ما ڪان الله ليعذبهم وانت فيهم او منهنجا نبي منهنجو اهو قانون ناهي جتي تون هجين اتي عذاب ڪيان محمد تنهنجي منهنجو قانون ناهي. وڃي اتي عذاب ڪيان ڇو وما ارسلناک الا رحمة للعالمين ڇڙو مسلمانن يا مؤمنن جي لاء نه پنهنجي صحابه جي لاء نه مان توکي جهان وارن جي رحمت ڪري موڪليو آ سمجهو مسلمانو پاڪ پيغمبر صلي الله عليه وسلم جو وجود مبارڪ دنيا ۾ ڪافر جي لاء به رحمت آ. آئي سمجهه ڳالهه. گهڻا بابا هي نه مڃيندا آهن. چوندا آهن نه نه ڳالهايو. وٺي اچو. مان به نبي پاڪ صلعم جي شان تي قرآن پڙهان اهو مولوي پڙهي شان بيان ڪري مان وانگر ته مان لک روپيو به ڏيانس مريد به ٿيان. توهان ويٺا الائي اٿي ويو. ويٺا آهيون سائين. وما ارسلناک الا رحمة للعالمين. منهنجا نبي صلّي الله عليه وسلّم مان توکي جهان وارن جي لاء رحمت ڪري موڪليو آ، ڪيئن موڪليان عذاب نبي تون رحمت جو ويٺو آن اتي عذاب نه ڪندومانء جاتي تون وڃين تنهنجي ڪري تنهنجا دشمن به بچن. ڳالهه سمجهائي؟ هوڏي فرمائي قرآن ۾، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ فرمائي مان پهرين نبين کان وعدو ورتو، منهنجو آخري نبي حڪمت وارو ڪتاب توهان وٽ آڻي، هجي آخري نبي، مصدق لما معڪم، توهان کي جيڪي ڪتاب الله پاڪ ڏي ويا ها، ان کي سچو به چوندو، الله ڏنو آهي، باقي ماڻهو بدلايا. ڪتابن جي تحقيق به ڪندو. لتؤمنن به ولتنصرنه توهان سڀئي نبي منهنجي آخري محمد ڪريم تي ڪلمو پڙهندؤ. قرآن ۾ ويٺو آهي. لتؤمنن به ولتنصرنه سڀئي منهنجي پاڪ آخري نبي محمد صلعم تي ايمان آڻيندؤ، ڪلمو پڙهندؤ، دين ۾ منهنجي مدد به ڪندؤ. قال اخذتم وعلي قال اقررتم واخذتم علي ذلڪم اصري الله او انبياء جي جماعت او نبي سڳورو وعدو ڪيو ٿا ڪرڻا منهنجي آخري نبي توهان جي زماني ۾ اچي ڪلمو پڙهندو ڪرڻا مدد ڪندو ڪرڻا هي قرآن ٿو فرمائي سڀئي نبي چوڻ لڳا قالوا اقررنا سائين سان اقرار ٿا ڪيون اسان جي زماني ۾ تنهنجو ڪلمو به پڙهنداسين ته مدد به دين ۾ ڪنداسين. ڇا سمجهيو؟ نه سمجهيو. هن کان پريان نبي جيڪو آيو اهو علائقي جو نبي، اهو تعلقي جو نبي، اهو ضلعي جو نبي. نبي فرمايو منهنجو محمد ڪريم سوا لک نبين جو به نبي آ. وعدو ڪيو ٿا ڪرڻ قالوا اقررنا سائين وعدو ٿا ڪيون اسان ڪلمو پڙهنداسين قال فاشهدوا وانا معڪم من الشاهدين جيڪو مان توهان کان وعدو ورتو آهي رب فرمايو انهي تي توهان الله به توهان تان ڪري توهان تي فمن تولّا بعد ذلک فاولئک هم الفاسقون جيڪو توهان مان، نبين مان، انهي ڳالهه کان ڦريو اهو فسق ۾ شمار ڪيو ويندو. نبين کي ٿو چوي نه سمجهه. جيڪو توهان مان ڦريو. ڪلمو نه پڙهيائين، مدد دين ۾ نه ڪيائين، ان جي طرف نه هليو، اهو نبي به فاسقن ۾ شمار ڪيو ويندو هو. فاسق ڪاٿي هوندا؟ واما الذين فسقوا فماواهم النار كلما ارادوا ان يخرجوا منها اعيدوا فيها وقيل لهم ذوقوا عذاب النار الذي كنتم به او منهنجي قوم! الله جو واسطو سڀ مذهب قرآن وارو اختيار ڪيو، پنهنجون ڳالهيون نه ٺاهيو، ڀلي توهان جو جهڙي فرقي سان تعلق آهي انهي مولوي کي وٺي اچو. مان اوڏانهن چئون ته اچان، توهان ذميداري کڻو، اوڏانهن اچان، هن کي وٺي اچو، ڪنهن به فرقي جو مولوي قرآن سان پنهنجو مذهب ثابت ڪري، اعلان ٿو ڪيان انهي مولوي کي لک روپيو به ڏيان ته مريد به ٿيان. سبحان الله. ننڊ پيا اولي جا. هوش ڪيو منهنجا مائٽو، مذهب قرآن وارو اختيار ڪيو، محشر جو ميدان ڏکيو. پر نبي هجن ها، اهي به سهڻي نبي صلعم تي ڪلمو به پڙهن ها، دين ۾ مدد به ڪن ها، نه پڙهن ها ڪلمو نه مدد ڪن ها ته فاسقن ۾ شمار ٿين ها، قرآن ٿو چوي فاسق باهه ۾ هوندا. هاڻي ڇا ٿو چوي قرآن؟ هو الذي ارسل رسوله بالهدي ودين الحق قرآن چئي ٿو ني الله موڪليو پنهنجي رسول کي هدايت سان ۽ حق سان ڇا جي لاء رسول ليظهره علي الدين ڪله هاڻي سڀني کان رسول جو دين مٿي هجي ان تي هلو ٻيا دين ختم. قرآن ٿو چوي رسول جي دين تي هلو. ڪفيٰ بالله شهيدا، مان الله ڪافي آهيان، محمد ڪريم جو شاهد سڌمرو حق سان آيو هدايت سان. سائين اهو رسول ڪهڙو آ؟ فرمائي ٿو محمد رسول الله، اهو محمد الله جو رسول آ. سڀ چئو صلي الله عليه وسلم. هاڻي سمجهو ڳالهه هڪڙي، قرآن چئي ٿو حق کڻي آيو، هدايت سان آيو، حبيب پاڪ ۾ آ، نبي صلعم پوء به دعا ٿا گهرن، دعا گهرندا بس اهم دعا نبي جي صلي الله اللهم ارنا الحق حقا وارزقنا اتباعه اللهم ارنا الباطل باطلا وارزقنا اجتنابه. هوڏانهن قرآن ٿو چوي. هدايت سان آيو پر هن نبي سائين ستر دعا پيا گهرن الله مان محمد کي حق حق جي صورت ۾ ڏيکار ته حق جي توفيق باطل باطل جي صورت ۾ ڏيکار باطل کان مان کي بچاء گهرو خدا کان هدايت جي دعا ڏيندو هدايت ضدي کي هدايت نه ملندي آ خدا واسطي ٻڌو قرآن. اچو پڙهون قرآن ڇا ٿو چوي، سهڻو نمونو توهان وٽ رسول وٽ آهي توهان جي لاء، جيڪي رسول جو رستو ڇڏيندا قيامت ۾ هٿ کائيندا، ويهي رهو پٽ گهمو نه، چپ ڪري ويهي رهو. آ سائين، سائين تون ٻڌاء رسول الله صلعم جو رستو ڪهڙو آهي؟ جاڳو ٿا؟ ها سائين ها جاڳو. ٻڌاء قرآن کان. رسول الله صلعم جو رستو ڪهڙو آهي؟ قرآن کان پڇو. قرآن ٿو چوي قل هذه سبيلي ادعو الي الله علي بصيره انا ومن اتبعني وسبحان الله وما انا من المشرڪين. اي منهنجا نبي صلي الله عليه وسلم چوين هي اٿم مان محمد جو رستو. هيٺ ڪهڙو سائين ادعو الي الله سڏيان ماڻهن کي الله ڏي مان محمد صلي الله عليه وسلم آيو آهيان من تبعني مان به سڏيان پر منهنجا تابعدار جيڪي هوندا اهي به الله ڏي سڏيون. ابا الله هڪ آ ڪري گهڻا؟ هڪ. ڳالهايو الله ڏي سڏيون. اچو اچو نه کولي ٻڌو قرآن فرمائي ٿو منهنجا پاڪ پيغمبر صلي الله عليه وسلم چوين تعالو معنيٰ اچو مان ڏي او مسلمانو قرآن چئي ٿو نبي امت کي سڏي ٿو صلي الله قل تعالو اچو مان ڏي چوين اتل ما حرم ربڪم عليڪم اچو ته مان محمد صلي الله عليه وسلم قرآن ڪڏهن ڪريو ها سائين ڇو؟ انه من يشرڪ بالله فقد حرم الله عليه الجنة وماواه النار هي قرآن ٿو چوي جنهن به الله سان ٻئي کي شريڪ ڪيو انهي تي جنت حرام آهي اهو باهه ۾ سائين معافي ملندس ڪا نه فرمت ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلڪ لمن يشاء الله فرمائي ٿو قرآن پاڪ ۾ شرڪ وارو گناھ معاف نه ڪندومانس انهي گناھ ۾ نڪرندو ئي نه ٻيا معاف ڪيان منهنجي مرضي شرڪ وارو نه نڪرندو هيڏي هيڏي سائين ڀلا نبي پاڪ جو شفاعت ڪري مذهبي ڪتاب قرآن ٺل. هاڻ پڇو قرآن کان ابا ڳالهايو ۽ نبي پاڪ صلي الله عليه وسلم جو شفاعت ڪري ما ڪان للنبي والذين آمنوا ان يستغفروا للمشرڪين ولو ڪانوا اولي قربا اي منهنجا پاڪ پيغمبر صلي الله عليه وسلم تون ۽ ايمان وارا مشرڪ شرڪ ڪرڻ وارو توهان جو مائٽ هجي مان کان انهي جي لاء بخشش جي دعا به نه گهرو. مڃو قرآن ڇا ٿو چئي؟ ڪتاب انزل اليک فلا يڪن في صدرک حرج منه لتنذر به وذڪري للمؤمنين اتبعوا ما انزل اليکم من ربکم ولا تتبعوا من دونه اولياء قليلا ما تذڪرون. فرمايو هي ڪتاب آ قرآن جيڪو مان پنهنجي پاڪ پيغمبر صلي الله عليه وسلم تي نازل ڪيو آ. قرآن جيڪا ڳالهه چوي ڏک نه ڪجو، سيني توهان جي تي. تباهه نه ٿئي. قرآن مؤمنن جي لاء نصيحت. اچو اسان کي ٻڌايان. ٻڌي وڃو پوء فيصلا اڳتي. مڃائڻ نه آيو هان ٻڌايان. پاڪ نبي ويٺا آهن. چئو چئو صلي الله جنازو آيو. ڇا آيو؟ جنازو کڻي آيا. الله جا رسول صلي الله ٻڌ. پاڻ تيار ٿيا جنازي پڙهائڻ لاء. ان جو پٽ فوتي جو مسلمان. ان جو لحاظ به رکن پيا. تيار ٿيا. هيڏي نبوت واري مبارڪ قميص کڻي ان جي ڪفن ميت نه سمجهيو. دعا واسطي جيڪو ميت رکيو آهي. هاڻ ڪير پيو پڙهائي جنازو؟ سوا لک نبين جو چيف سردار. او ته جڏهن قرآن ۾ چئي ٿو نبي هجن ها محمد ڪريم تي ڪلمو پڙهو. پاڻ جنازو ثنا درود پڙهي نبي پاڪ دعا ٿا پڙهن، اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا. آخر تائين دعا پڙهيم. سلام ڦيري بيٺا، پوء آيو قرآن. نه سمجهي. حضرت عمر چيو، سائين من کي سڃاڻندو آهيان جنازو نه پڙهه. ۽ مان سڃاڻان سائين منافق. فرمايو عمر مونکي الله جهليو ناهي تنهنجي ڪري مان جنازو پڙهايان. جاڳو ٿيو جنازو پڙهائي بيٺا ڇا جي دعا گهريو اللهم اغفر لحينا وميتنا الله اسان جي اسان جي جيئرن کي به بخش موئن کي به بخش. جنازو پڙهائي بيٺا. هاڻي هي ڏسو، پوء آيو قرآن. هاڻي قرآن کان پڇون ڇا چيو؟ اسان وٽ قانون هڪڙو طريقو آهي. ڪوئي ماڻهو مجرم پڪڙجي وڃي، وڏو ماڻهو فون ڪندو آهي ته بس مت مهرباني ڪري. انتظاميا کي چوندو مهرباني ڪيو ادا هي دفعو چيس ڏاڍو گهربل آ ڏاڍا ڪيس اٿس ڏاڍو ڏوهاري ادا مان ڏنس سائين ڇڏيوس ٿيندو آ نه جيئن گهر ٿيندو آ نه ٻڌ ٻڌ الله ته به چوي آ منهنجا نبي صلي الله عليه وسلم تو جنازو پڙهيو اٿس تنهنجي ڪري ڇڏيان ها قرآن کان وٺي سائين ڇا آيو قرآن پو ولا تصل علي احد منهم مات ابدا ولا تقم علي قبره اي پاڪ پيغمبر چئو صلي الله عليه وسلم اهڙي ماڻهو جو جنازو به نه پڙهائينس قبر تي به نه بيهين معني ڏسو. ابا، اهي کڻي آيو چٺي. او خدا جي رحمت ٿئي، اڃا ته مان پهرين گيئر ۾ ٿو هلان، چٺي ڇو ٿو ڏي مان کي؟ چپ ڪري او دئي ضرور. ڇڏيان مان مسئلو ته پوء لڪڙ هڻ. ويهي تون مڙس ماڻهو ٿي ويهه ته مان توکي به سمجهايان مسئلا. چٺي کڻي ڀڳو آ. چريو ته گهڻا چريا آهن هڪ ناهي. ها ڇا ٿو چئي؟ ولا تصل علي منهم ولا تصل علي منهم. باقي پاڻ کي هڪڙي مان چٺي ڏني مان نه پڙهي. لئي اندر اچيس ۽ چٺي ڏني سي تو نه پڙهي. مان چيو بابا ماڻهو ڏيندا آهن چٺي چيڙائڻ جي لاء اسان به انسان هون متان غلطي ٿئي ڪري ڳالهايون مان پڙهي وئي. چئي ڀلا هاڻي ٻڌاء مسجد ۾ ويٺا آهيون ڏاڙهي به حاجي به. مان چيو چئو ڇا لکيو هئي؟ چي ولين کي طاقت آهي ڪنه ڪانه؟ سڀ سمجهو ٿا. مان چيو طاقت جو نالو ٻڌاء ڪهڙي طاقت؟ مرداڻي طاقت ڪاٺين وڍڻ جي کاٽي کڻڻ جي. کوڙ نه ڪڍن. خدا جو قسم آ مونکي چئين سڀ طاقت اٿن جيئن وڻين اونئين ڪن سڀ ته ڄاڻن. نبي پاڪ جي مرضي نٿي هلي جو معاف ڪري سگهان ڀلي جيئن ڪن. ٻڌو قرآن فرمائي ٿو قل من بيده ملڪوت ڪل شيء وهو يجير ولا يجار عليه ان ڪنتم تعلمون او منهنجا پيغمبر قرآن ٿو چوين مان پڪڙيان ڇڏائڻ وارو ڪونهي مان ڇڏيان پڪڙڻ وارو ڪونهي عقل اٿو حقيقت اها آهي. پر قرآن نه ڪجو الله سان شريڪ ڇا ٿو چوي انما امره اذا اراد شيئا ان يقول له ڪن فيڪون قرآن چئي ٿو پڪي ڳالهه آ الله جنهن شيء جو ارادو ڪري ان کي چوي ٿي اها ٿي ويندي اهو الله جو ڪم آ ولي الله جو ڪم ناهي. جاڳو ٿا نه پيا ٻڌي وڃو. ٿيندا محشر جي ميدان. ڇا ٿو چوي قرآن هي پڙهان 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 پڙهو پڙهو. قل معنيٰ چوين منهنجا نبي چئو صلي الله عليه وسلم چئو ٿا وڃو قل لا املڪ لنفسي ضرا ولا نفعا الا ما شاء الله. اي پاڪ پيغمبر سڀ چئو سڀ چوين سائين ڇا چوان لا املڪ لنفسي نفعا ولا ضرا منهنجا نبي چوين سائين ته مان محمد پنهنجي جان جي نفعي نقصان جو مالڪ مان ناهيان جيئن منهنجو الله چاهي. جاڳو ٿا. پڙهو قرآن. ويرا ڍوڙا. چپ ڪر. هل کان. پڙهو قرآن. سڀ ڪجهه ڄاڻن ٿا. پڙهان قرآن. او ڪالذي مر علي قرية وهي خاوية علي عروشها قال انيٰ يحيي هذه الله بعد موتها فاماته الله مئة عام ثم بعثه قال ڪم لبثت قال لبثت يوما او بعض يوم قال بل لبثت مئة عام. وري قيامت ۾ ڏکيا ٿيندؤ. قرآن جي معنيٰ پڙهو ڇا ٿو چوي نه لڳ ڪنهن جي ڏٽن تي. مان نه ٿو چوان منهنجي گڏ اچو هن جي گڏ ڇو واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا سڀئي منهنجي قرآن کي وٺو. رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا قرآن چئي ٿو قيامت جي ڏهاڙي رسول عليه الصلوة والسلام به چوندو يا رب اي منهنجا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا الله هن قوم کي پڪڙ هن قوم قرآن کي ڇڏيو قرآن کي نه مڃي هاڻي پڙهو قرآن ٽئين سيپاري لکيو ويو آهي پهرين واري. او ڪالذي مر علي قرية وهي خاوية علي عروشها عزير عليه الصلوة والسلام ان جو نالو آ، گڏهه تي سوار آ، سفر ڪندي ڪندي آيو هڪڙي ڳوٺڙي جي ڀرسان ڏٺائين، ڳوٺ سڙيو ويران، ماڻهو ڳوٺ جا لڏي ويا، جاين تان ڇتيون مٿيون جهرندي هيٺ اچي ويون، تن کان شهر جو الائي موت اچي ويو، شهرن جاء جي زندگي ماڻهن سان ماڻهو لڏي وڃن انهن جي. ڪرندي عزير عليه الصلوة والسلام اتي بيهي رهيو، گڏهه جهلي، چيس قال انيٰ يحيي هذه الله بعد موتها چئي ٿو الله هن شهر جي موت کان بعد هي شهر وري ڪيئن آباد ٿيندو معنيٰ ڪيئن جيئرو ٿيندو آباد ڪيئن ٿيندو هت موت اچي ويو شهر جي لاء الله فرمائي ٿو قرآن ۾ فاماته الله مئة عام الله وري انهي عزير نبي کي به فوت ڪري ڇڏيو. سڀ سمجهو ٿا يا ائين؟ ڪير ڳالهائي؟ ڏاڍو آ نه؟ هجي پوء ڳالهائڻ جي جاء چوي ٿا هن پڇيو شهر جي باري ۾ هن کي ڇو ماريو؟ هن کي ڏسين ها نه؟ الله جي حڪمت هر ڳالهه ۾. فرمائي ٿو عزير عليه السلام ڇا چيو؟ قال الله يحيي هذه الله بعد موتها. الله شاهه جي موت کان بعد نبي مٿي يا ولي؟ نبي. ملڪ جا زمين روء زمين جا ولي گڏ ڪرڻ نبي جي پير مبارڪ جي برابر به نه ٿيندا. چئي ٿو الله هن شهر جي موت کان بعد هي شهر وري ڪيئن آباد ٿيندو؟ فاماته الله قرآن چئي ٿو الله وري انهي عزير نبي کي به فوت ڪيو ڪيترو ٽائيم؟ مئة عام سئو سال. ثم بعثه وري اٿاري وري جيئرو ڪيائين سئو سال کان بعد ٽئين سيپاري جي پهرين ورقي جي ٻئي صفحي تي کولي وڃي قرآن پڙهو فرمائي ٿو قرآن ثم بعثه وري اٿاريس اٿيو بيٺو آ نبي جيئرو ٿيو قرآن ٿو چئي رب ٿو چئي قال ڪم لبثت عزير جي حوالي هتي ڪيترو وقت ٽڪيو آن. نبي چئي ٿو قال لبثت يوما او بعض يوم الله هڪ ڏينهن يا اڃا به گهٽڙي گهڙي. الله وري فرمائي ٿو قال بل لبثت مئة عام عزير تي سئو سال ٽڪ. جاڳو ٿا نبي دفن ٿيل به نه هو زمين جي مٿان لاش هو. الله حفاظت ڪئي الله جي سئو سال گذري ويو سئو سال کان پوء وري جيئرو ڪيائينس اٿاريائينس قرآن چئي ٿو الله فرمائي ڪم لبثت گهڻو هتي ٽڪيو آهين نبي چئي ٿو قال لبثت يوما او بعض يوم الله هڪ ڏينهن يا اڃا به جهٽ گهٽ وري رب چئي ٿو قال بل لبثت مئة عام. تنهن تي تون سئو سال ٽڪيو. هاڻي مان سان ڳالهايو، ٽڪيو گهڻو وقت هتي رهيو؟ سئو سال، چئو، چئو پهرين چئو الله جا سڀئي نبي سچا، چئو، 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 رهيو سئو سال، رب جو گهڻو آن چي هڪڙو ڏينهن يا اڃا به جهٽڙي جهٽ. هاڻي زيد سئو سال رهيو آ، سئو سال. او جاڳو ٿا. گهڻو رهيو؟ نبي کي خبر ڪانهي مان ڪيترو رهيو آهيان پنهنجي لاء علم جو دفتغير ٻڍي مر قرآن جو منڪر نه ٿي قرآن پڙھ قرآن مڃ نبي کي خبر ڪانهي ته گهڻو رهيو آهيان. دستگير ها دستگير تنهنجون مهربانيون تنهنجون اکيون دستگير. جاڳو ٿا، ڪاوڙ نه ڪيو، خدا جو واسطو اٿم مان توهان جو خير خواهه. اهي ماڻهو جيڪي آهن پيٽ جا پوڄاري ٿي قرآن سان هنن جو وقت نالو به ڪنهن جو نه کڻندم باقي چور جي ڏاڙهي نه ڪڍ. پاڻ جمعي تي مٿو ضرور ظاهر ڪندا ڪندا هڻندا هٿ چئو قرآن پڙهو قرآن پڙهو. هي ته فوت ٿيل نبي هي ته وري ڄاڻن ٿا سائين تون نه. فرمائي ٿو قرآن پاڪ ۾ وما قل ومن حولڪم من الاعراب منافقون ومن اهل المدينة مردوا علي النفاق لا تعلمهم نحن نعلمهم. قرآن او ڇوڪرا ويهو سڀ ڪري ويهي رهو لٺ مان توهان جي لاء رکي آ يا اٿو وڃو. پري گهر وڃو اٿم ته اٿو هاڻي وڃو نه ڪو تو ڪري هاڻي ماري خيال وممن حولكم من الاعراب منافقون ابا ڇڏين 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 بس ڇڏين وممن حولكم من الاعراب منافقون ڪنڊي الله فرمائي ٿو منهنجا پاڪ پيغمبر چئو صلي الله عليه وسلم مديني جي ٻاهران به منافق نبي منهنجا ويٺا اٿئي مديني جي ٻاهريان به منافق ٻڌ ٻڌ ومن اهل المدينة شهر مديني ۾ به منافق اٿئي پڪا منافق منهنجا نبي تون ويٺو آهين جاتي پر ٻڌ لا نحن نعلمهم منهنجا نبي پاڪ صلعم مديني کان ٻاهريان مديني وارا منافق جي ويٺا آهن او محمد ڄاڻي مان الله ٿو جاڳو ٿا منهنجو پير سائين سڀ ڪجهه ڄاڻي مرد خبر. بيشڪ. قرآن چوي نبي کي خبر ڪانهي منافقن جي مديني وارا يا ٻاهريان. پوء قيامت ۾ قرآن چئي ٿو وقال الرسول يا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا رسول بيهي چوندو صلي الله عليه وسلم رب هن قوم کي پڪڙ هن قوم قرآن کي ڇڏيو قرآن چئي ٿو غيب نه ٿو ڄاڻي ڪوئي منهنجي ۾ ڄاڻي ٿو قل او منهنجا نبي تون اعلان ڪر اڙي خدا جو قرآن محمد ڪريم صلي الله عليه وسلم جي پاڪ زبان مڃو مسلمان قل يعلم من في السماوات والارض الغيب الا الله. سبحان الله. پاڪ پيغمبر صلي الله عليه وسلم کي فرمائي منهنجا نبي چوي اڙي ويهه اوئي جنهن کي اٿڻو آهي ته وڃي نه ته هلندو وڃ ڇوٽي شيطان جا پٽ هلو کڻي کڻي میں ته کڻو وار پري وار پري وڏا اڳتي الله جو قرآن نبوت واري مبارڪ زبان ٻلي مڃو مسلمان ويا ڏي چوين قل لا يعلم من في السماوات والارض الغيب الا الله خدا جو قرآن نبوت واري زبان جو اعلان چوين نبي زمين آسمان جو غيب ڪوئي نه ٿو ڄاڻي مگر ڄاڻڻ وارو الله اڃا وري پڙھ قرآن پڙھ ڇا ٿو فرمائي قرآن. قل ما كنت بدعا من الرسل ما ادري ما يفعل بي ولا بڪم. نه وڃو قرآن ٻڌو متان رات آخري هجي گڏي. قل ما كنت بدعا وهندي چوان ٿو نه جڏهن به رک وٺي آ سڀئي مولوي پير هي قرآن پڙهي وارڙي هڪڙو ڪلاڪ ڪري ته به لک روپيو ڏيان. ڪڍندا هڻندا نه قرآن شريف ۾ نه حديث شريف ۾ آيو هڻ کي خيال شريف هي ڳالهه هي ڳالهه اچي سامهون ٻڌي. قل ما ڪنت بدعا من الرسل منهنجا نبي چوين مان نئون رسول ناهيان. مک اڳ ۾ به رسول آيا، مان نئون رسول ناهيان، ساڳئي پروگرام کي معنيٰ مڪمل ڪرڻ آيو آهيان، مان نئون ته ناهيان، اڳي جيڪي رسول آيا پر قرآن ڇا پيا چون؟ وما ارسلنا من قبلک من رسول الا نوحي اليه انه لا اله الا انا فاعبدون. فرمائي ٿو قرآن منهنجا پاڪ پيغمبر صلي الله عليه وسلم توکان اڳ ۾ جيڪي مان رسول موڪليا سڀني ڏي وحي پنهنجو حڪم کڻي پهتس منهنجو ڪهڙو حڪم کڻي آيو ٻڌ ان لا اله ڪوئي معبود ناهي ڪوئي اله ناهي ڪوئي ڪارساز ناهي ڪوئي حاجت روا ناهي ٻيو قرآن ۾ چئي ٿو، وما تشاءون مڃ مڃ قرآن وما تشاءون الا ان يشاء الله نوري ۽ ناري، اسي ۽ فرشي، بري ۽ بري، اڙي سوا لکين بي بي هجن، سڀئي جيئن چاهين قرآن ٿو چئي اونئين نه ٿيندو جيئن الله چاهي اونئين. حج به ڪيل سڀ پنهنجو درياء ڇڏي اوجھ نه ڇڏي اوجھ جاڳو ٿا وما تشاؤون انهي مان مولوي کي چئو سائين جي معنيٰ ڇا آهي ولي جو سڀ ڪجهه ڪن ٿا بزرگ ڪن ٿا آئي جي معنيٰ وما تشاءون الا ان يشاء الله ساري مخلوق ناري نوري ارضي فرضي سڀئي جيئن چاهين اونئين نه ٿيندو قرآن ٿو چئي جيئن الله چاهي اونئين ٿيندو اهو واحد ڪري ويا نبي پڙهو قرآن ڇا ٿو چئي قرآن واذڪر في. الڪتاب ابراهيم انه ڪان صديقا نبيا. جاڳو صاحب، ابراهيم عليه السلام جو قصو منهنجا پاڪ نبي سچو قرآن مان پڙهي ٻڌائين. ابراهيم عليه السلام سچو نبي هو. فرمائي ٿو واتخذ الله ابراهيم خليلا، ابراهيم اهو نبي آ، قرآن ۾ چئي ٿو جنهن سان مان الله مان دوستي رکي. سڀ جاڳو ٿا يا نه؟ جاڳو ٿا، جاڳو ٿا. محمد جو قصو ابراهيم عليه السلام پڙهي امت کي ٻڌاء، ابراهيم اهو نبي هو، واتخذ الله ابراهيم خليلا، مان الله دوستي رکي. مان دوست بڻايومانس، خليل الله دوست الله جو، اولاد ڪانهي ته چئو ته اسان اچو هاڻي پڇون قرآن کان پاڻ ٿو پيدا ڪري پٽ يا گهري ٿو نبي مٿي ولي ولي ڳالهايو. نبي مٿي صحيح. فرمائي ٿو قرآن پاڪ ۾ ابراهيم عليه السلام ڇا پيو چوي، اڙي تون قبرن تي بيٺو آهين نر ڏي ته نر ڏي، جوڙو ڏي ته جوڙو ڏي. فرمائي ٿو ابراهيم عليه السلام جو قصو پڙهي ٻڌائڻ ڇا پيو چئي ابراهيم عليه السلام ربي رب هب لي من الصالحين او رب صالح ٻچو ڏي او رب صالح ٻچو ڏي گهرندي دعائون گهرندي عمر هلي وئي جواني هلي وئي پوڙهپ اچي وئي جواني هلي وئي فمت لقد ارسلنا. ولقد جاءت رسلنا ابراهيم بالبشري قالوا سلاما قال سلام فما لبث ان جاء بعجل حنيذ فلما راء ايديهم لا تصل اليه نڪرهم واوجس منهم خيفه قالوا لا تخف انا ارسلنا الي قوم لوط. سبحان الله. مذهب قرآن وارو اختيار ڪيو، غلطيون ٿينديون رب معاف ڪندو، مذهب ته صحيح هجي. بيشڪ. پر ۾ ابراهيم عليه السلام دعا گهرندو رهيو، جواني هلي وئي پٽ نه ٿيس. ولقد جاءت رسلنا ابراهيم بالبشري ٻڌ ٻڌ. هاڻي فرمائي ٿو قرآن، اسان پنهنجا نمائندا موڪلياسين ابراهيم عليه السلام. هيا ملائڪ اهڙي شڪل ماڻهو جي ٿي آيا. ولقد جاءت رسلنا ابراهيم بالبشري قالوا سلاما. هيا ملائڪ شڪل ماڻهو جي ۾ ٿي آيا. اچڻ سان چيائين قالوا سلاما. ڏيکو ابا ويهه ابا او ابا. او قرآن مهتي گهمئي ويهه ٻڌ قرآن. ابراهيم اسان چون ٿا قالوا امر قرآن جنهن کي نه وڻي ته ساڻ تنهنجي مرضي ٻيو ته منهنجو آهي ته مون وٽ آهي. ڏکيا ڏينهن ڏسندو رب جو قسم آ جيڪي قرآن کي پري ويندا آهن ٿو وڻي ٿا. فرمان ٿو قرآن آيا ابراهيم عليه السلام. اچڻ سان چون ٿا قالوا سلاما ابراهيم تو تي سلام ابراهيم عليه السلام به چون ٿو قال سلام توهان تي به سلام. جاڳو ٿا. ها سائين ها. فرمائي ٿو ملت ابيڪم ابراهيم قرآن ۾ رب چئي ٿو قوم جا پاڪ محمد ڪريم صلعم تون ۽ تنهنجي امت پنهنجي ابي ابراهيم جي طريقي تي هل. قرآن ٿو چئي، هاڻي ابراهيم عليه السلام کي اچڻ ٿا چون ٿا، قالوا سلاما، ابراهيم تو تي سلام، ابراهيم عليه السلام چئي ٿو، قال سلام، تهان تي به سلام. قرآن ۾ سلام 50 نه لڳو ٿا، زمين ناهي تنهنجي جو موڻ به وجهين ته جوئر جو ساٽو به وجهين. سلام ڏنائون، جواب ڏنائين. جواب ڏيڻ سان اٿيو. خيال ڪنهن مهمان آيا آهن. قرآن چئي ٿو، فما لبث ان جاء بعجل حنيذ دير نه ڪئي وڃي گابو ڪٽي. ڪن ۾ ٻڌ گهڻا مسئلا آهن آيت ۾. گابو ڪٽي. پر موٽيو تڏهن جو تيار ڪيون کنيون. سج ڪڙاهي وغيره ٿيندو آهي نه. هي آڏو رکيائين، هيٺ آڏو رکيائين. فلما راء ايديهم لا تصل اليه نڪرهم واوجس منهم خيفه. اڳيون رکيو آ طعام، قرآن چئي ٿو کائن ته نٿا. پر ڇڙو هڪ سنات چاهي پوء کڻي طبيعت جي موافق ناهي ته ڀلي نه کائي. هٿ به اڳتي نه وڌيا طعام ڏي. اوجس منهم خيفة. قرآن ٿو چئي جيرو نبي ويٺو آ زنده نبي ڙي ته سڀ ڄاڻن ٿا. جيئرو نبي ويٺو آ ابراهيم عليه الصلوة والسلام فلما راى ايديهم لا تصل اليه نڪرهم واوجس منهم خيفة. هي جو ڏسائين ير کڻن ته نٿا پر ڏسن ها تان کي ته سهي هٿ به اڳتي نه وڌيا. اوجس منهم خيفة. قرآن جو ترجمو قرآن جي طور تي دل تي بار نه ٿئي. خيال چيائين، يار دشمن انسان نٿا کائين. انهي زماني ۾ رواج هو، جنهن سان دشمني هوندي هئي، ان جو نيمڪ نه کائيندا ها، پر جنهن جو نيمڪ کائين، ان سان دشمني نه ڪندا. ابا ته اهو سان اڄ ڪم لهي ويو. ماني کائي ڏسي ويندي هئي، هٿ ۾ رات جو اچي لوڙهندا هئا. نيمڪ کائي وڙهن ٿا. خيال ڪيائين، نه ٿا کائين يا دشمن هن ٿا. هو به سمجهي ويا، نه ٿا کائون، ميزبان محسوس ٿو ڪري ڇو نه کائين. لا ڪانوا لا. او خليل خوف نه ڪر. خليل خوف نه ڪر. انا ارسلنا الي قوم لوط. ملائڪ آيون ماڻهو ناهيون. الله لوط عليه السلام جي قوم ڏي اسان کي موڪليو آهي، انهن سان وڃو. ملائڪ آيون ماڻهو ناهيون، ڪيئن تنهنجو طعام کائون. جاڳو ٿا هلين ننڊ پيا آهيون. هاڻي ٻڌو ٻڌو ابراهيم عليه السلام نبي زنده ويٺو آهي، چئو چئو. سڀ چئي ٿو مان دوستي رکي مان منهنجو دوست نبي. هاڻ قسم ته خدا جو سچ ڳالهاء، جي پهريون خبر پويس ها ته گابو ڪوهي ها. پر ٻيو تڪڙ ۾ هٿ ڏنيون هليو. ائين ٿيندو آهي دنيا ۾ اسان تان ڏٺو آهي. مهمان کي هٿ ڏنو هليو ويو، موٽي آيو مهمان اڙي يار هاڻي سڃاتومانء ٻيهر ۾. ڳالهايو ته سهي قرآن اتي گم ويٺا آهين اڄ چڙيا گهر ۾ پلاسٽڪ جا ماڻهو ٺهيل آهن. پريان به نه سڃاتي نه ڪوهي آئي نه پر تڪڙ ۾ هليو موٽي هاء يار ته ملائڪ نه ناحق پٺ خوف ٿو ٿئي نه ٿا ڪن دشمن هو ٿا چون قالوا لا تخف. او خليل خوف نه ڪر، انا ارسلنا الي قوم لوط، ملائڪ آهيون لوط عليه السلام جي قوم ڏي ٿا وڃون، ملائڪ آهيون ماڻهو ناهيون ڪيئن تنهنجو طعام کائون، اڙي نبي ويٺو آ زنده ويٺو آ خبر نه پئي ته ماڻهو ڪن ملائڪ تنهنجا مئا به ڄاڻن ٿا، مڃ قرآن جهنم کان سوا جاء نه. خدا جو وعدو اٿو قرآن ۾. جاڳو ٿا. جاڳيون ٿا سائين. نبي چئي ٿو. ڪاڏي ٿي وڃي ٿو. هي مذهبي ڪتاب جيڪو آهن کي پڙهو ئي نه ٿا. مولوي هوائي فائرنگ ٿو ڪري ته انهيء ڪڍ. ڇا ٿو چوي قرآن؟ جاڳو ٿا نه؟ ها سائين ها. ابراهيم عليه السلام ته پوء لوط عليه السلام جي قوم ڏي ٿا وڃو ملائڪ ها پوء اهو ته هوڏي آ مثال ٻي هنڏي ڇا ته ڪهڙو نگرجن جو مثال مان ته سهڻي جو مولوي چئي پيو نگرن جو نالو ڏس قرآن ۾ اهو ته هوڏي آ پيرو لوط جي قوم هيڏي ڇو آيو؟ رب جو ولقد جاءت رسلنا ابراهيم بالبشرا وچون وڃو خليل کي ٻڌايو وڃو پٽ ٿيندو. سبحان الله. هاڻي جاڳو ٿا پوء قرآن جو ترجمو هڻو واحد ٻڌا ٿي ڪن ٿا فائق هوائي وارا پٽ ٿيندو هيري ساڳي جاڳو ٿا. ها سائين ها. قال بشرتموني علي ان مسني الڪبر فبم تبشرون. هاڻي پٽ ٿيندو وهي ۾ نه ٿيو پڙهه به وٺي ويا هاڻي آهن ته پڙهه. هاڻي ڳالهه ٿي مؤمن پهلي ٿي ڪونهي نبي ٿو چوي اڙي مؤمن تي رکيو ويٺو آهي. ڪنهن توکي سيکاريو آ مذهبي ڪتاب قرآن آ قرآن جاڳيو ٿا. جاڳيو ٿا. قال. بشرتموني علي ان مسني الڪبر فبم تبشرون. هاڻي آيو پٽ ٿي جڏهن پوڙهپ وٺي وئي آهي. جوانيء ۾ نه ٿيو هاڻي ڪيئن؟ هوتا در قالوا بشرناک بالحق. او خليل الله چيو آ ٿي تي بوت ٺيڪ آ باقي مان ۾ ته ڪجهه ڪونهي. جاڳو ٿا؟ وامراته قائمة فضحڪت. قرآن چئي ٿو ابراهيم عليه السلام جي گهر واري به اتي بيٺي آ. هو چون ٿا پٽ تنهنجي فضحڪت کل نڪري ويس. قرآن کان ٻاهر نه ويندم انشاء الله. ٻڌ پر قرآن ٻڌ ٻين کي به چئو الله قرآن ٻڌائي ته ٻڌاء نه ته ڳالهيون اسان کي به اينديون. وامراته قائمه ابراهيم سلام جي گهر واري بيٺي قرآن تي تو کل نڪري اڳو ٿا ڇا ٿي چوي ويلتا اعلت انا جوزو وهذا بالي شيخا ان هذا لشيء عجيب. کل نڪري ويس، چئي ٿي هاء ادي هاڻي مان جهڙيندس. الائي جاڳو ٿا نه؟ يا ويس هاء مٺس. چوندو نه ميون آء الي ٿو ڇا مان جهڙيندس؟ انا عجوز مان پوڙهي جھور اٿڻ ويهڻ ۾ عاجز او ڍونڍڙي گهمڻ واري. تڏي انا اڄ يا ويلتا ويل اي مٺت اعلدو ڇا مان ڄڻيندس انا عجوز مان پوڙهي جھور لنڊي گهمڻ واري. مڙس ڏي اشارو ڪري قرآن ڦٽي چئي ٿي هذا بالي شيخ. ۽ منهنجي مڙس ۾ به اهو پٽ وارو بيلنس ڪونهي. قرآن پڙھ. ٺڳي ٿي اهي پير ۽ مولوي جيڪي توکي غلط ڳالهيون ٻڌائن ٿا، چوين قرآن مان وعظ ڪن، مان مريد. جاڳو ٿا نه چئو. اتي اتي رکو سائين اتي. زال زال سڃاڻي سائين. قالت يا ويلتا اعلنت خير ادي هاڻي مان ڄڻيندس. چوندو نه ويو. اعلنت وانا عجوز هاڻي مان ڄڻيندس مان ته اٿڻ ويهڻ ۾ عاجز ڍونڍي گهمڻ واري انسان. مڙس ڏي اشارو ڪري چئي ٿي ڪهڙي مڙس ڪير ٿو؟ ابراهيم عليه الصلوة والسلام ڏي جيئرو ويٺو آ زنده. هالا بالي شيخ مان ٽنڊي گهمڻ واري هي منهنجو مڙس جيڪو ويٺو آ هن ۾ به اها شيء ڪانهي. ان هذا لشيء عجيب هي ته عجب ڳالهيون ٿا ڪن ڪانه ٿينديون. تتقالوا هم قالوا اتعجبين من امر الله ورحمة الله وبرڪاته عليڪم اهل البيت. او ابراهيم جي گهر واري الله جي حڪم ۾ تعجب ڇو ٿي ڪري؟ تعجب ڇو ٿي ڪري؟ الله جي حڪم ۾ الله اها چاهي آدم عليه السلام کي بنا ماء پيء جي پيدا ڪيو، حوا کي به بنا ماء پيء جي آدم جي پيٽ مان پاسي مان پيدا ڪيائين. توهان ٻئي پوڙهو پوڙهي ويٺا آهو، توهان مان پيدا ڪري وڏي ڳالهه ناهي، توهان اهل بيت تي رب جي رحمت آ، هن عمر ۾ پٽ ٿو ڄمي. هاڻي پٽ چئو، پٽ چئو، پٽ ٿيس نه؟ دادو چئي، آ قرآن ٻڌاء، چئي ٿو الحمدلله الذي وهب لي علي الڪبر اسماعيل و اسحاق ان ربي لسميع الدعاء. الله الله جي تعريف ٿو ڪري. سڀئي تعريفون الله جي لاء جنهن پوڙهپ ۾ مان کي ٻه پٽ ڏنا. امان آهي ڪو اميد آ توهان جي نه به ڪجهه ته مان توهان هنن ملن جا واعظ ٻڌا توهان جو ڪم لاء مان پاڻ مون کي اولاد ڪانهي جيترا ورهيه گذري ويا اڌ مٿو اڇو ٿي ويو امان مان پاڻ ويم فلاڻ پير تي جاڳو صاحب بس پاتيم پڙ ڏنم هي اکر مان کي اتر ٿوري ذرا ريکن اک امان اک مان کي اتر ڪوئي ڪم ڪري نڪرو ئي ڪونه. ڪٿوڙي راجا خليفه ٿو چئي الحمدلله الذي وهب لي علي الڪبر اسماعيل و اسحاق ان ربي لسميع الدعاء. خليل الله چئي ٿو سڀئي تعريفون الله جي لاء جنهن پوڙهپ ۾ مون کي ٻه پٽ ڏنا اسماعيل بن ۽ اسحاق بن. نبي ڇا ٿو چئي ڪنهن امائي امان نالو ڪاٿي رکي پٽ ٿي خير سان ڏاڏي نالو رکان ٿي گرڙ اهڙي ڪاٺي آ جو وڏن جو پٽيو پيو هلي نه 10 لڳي نه سو ڏٺو ئي نه پي وري ڇا امائي به ڀلو آ پر نالو ٽوهه رکيس ڪيڏا سهڻا ٽوهه وري پٽن تي پيا هن ڪو کائي نه مان عزرائيل ويٺو ئي نه سڙڪ جون هيڊ ماستراڻيون ڪونهن. جاڳو ٿا. ابراهيم صاحب ڇا پيو چئي؟ الحمدلله الذي وهب لي علي الڪبر اسماعيل و اسحاق. سڀئي تعريف الله جي لاء ته پوڙهپ ۾ مون کي ٻه پٽ ڏنا. بيشڪ منهنجو رب دعائن کي ٻڌڻ وارو آ. چئو چئو هاڻي ٻڌايو ابراهيم عليه الصلوة والسلام خليل الله جنهن جو لقب جي خبر پوي ٿا ته ملائڪن کان به پوء آ. وري پوء به نهاري اڳيان ويٺا آهن ڏسي پوء ته يار ناهي ملائڪن پوء به چئي ٿو نٿا کائن. اڙي قرآن آڏو رکيو آ نبي کي خبر ڪانهي ملائڪن مان تون چئي منهنجو پيء سڀ ڪجهه ٿو ڄاڻي عقل سک. ان الله عنده علم الساعة وينزل الغيث وما وينزل الغيث ويعلم ما في الارحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي ارض تموت. پنجن شين جو علم الله وٽ گهڻن جو قرآن ته پنجن شين جو علم الله وٽ آ. قيامت ڪڏهن ٿيندي الله کي خبر. جاڳو ٿا نه. پاڪ نبي وٽ آيا صلي الله سائين قيامت ڪڏهن ٿيندي. قيامت ڪڏهن ٿيندي. گجر به جواب ڏي سائين ڇا چوان. قل انما العلم عند الله اهو علم الله کي آ ڪڏهن ٿيندي باقي ڏينهن جمعي جو هوندو مهينو محرم جو هوندو. جاڳو ٿا ڏينهن جمعي جو مهينو محرم جو هوندو باقي اها خبر ڪانهي ڪيئي محرم گذري ويا ڪيئي جمعا ويا ڪڏهن ٿيندي ان الله عنده علم الساعه ويقولون متي هذا الوعد نبي پاڪ صلي الله عليه وسلم کي چون ٿا ڪڏهن ٿيندي قيامت ان ڪنتم صادقين سچو نبي آ ٻڌاء. چوين ڇا ته قل، قل معنيٰ چوين، قل انما العلم عند الله اهو علم الله وانما انا نذير مبين مان ڊيڄاريان ٿو توهان کي ايندي قيامت الله جو نالو سڀ قيامت جي تياري ڪيون اچو. متان ڪنهن جي رات آخر وڃي ملي خير خواهه مان توهان جو مائٽ. جاڳو ٿا. ڇا ٿو چوي قرآن؟ قيامت جو علم الله وٽ. اوهان جاڳو ٿا. وينزل الغيث مينهن ڪڏهن وسندو روڊ جي پرين پاسيران ڪڏهن هيڏانهن علي بر جي پريون ڪڏهن هيڏانهن. اوهان گرمي جو مينهن ڏاند جو هڪڙو سينگ پسي ٻيو پسي ئي نه. الائي توهان کي خبر ئي ڪونهي ڏاند توهان نه ڌرائين وڏن ڌرائين. اها خبر جيڪو ٽي وي واري ٻڌايو ٿا مينهن وسندو پر روڊ پريون وسندو ڪن هوائي ڦر ڪندا آهن پوء ڪڏهن جيڪڏهن وما يعلم ما في الارحام پوء جيڪو پيٽ ۾ ٻار آ ان جي به ڪنهن کي خبر ڪونهي. وري جوڳي ايندو نانگ کڻي. اوڙي وري ڇا ڪندي امان نانگ لهر ٿو ويٺو ڪري امان توکي مٿو وڃ نانگ جي ٻي پٽ هو ته لانگ نانگ ڪندو هي هوندي ته پوء لال شيطان ڏيکڻ جو مريد جاڳو ٿا قرآن تي فلم نه ڪري ته عظيم هي قرآن چئي ٿو مائي جا وڏا مڪر اٿو وري ٻي ڳالهه ٿيو فانڪحوا ما طاب لڪم من النساء قرآن ٿو چئي نڪاح ڪيو اتي جتي توهان جي دل مطمئن هجي. جاڳو ٿا قرآن جا بابا نڪاح اتي ڪيو جتي توهان جي دل مطمئن هجي. اسان جا بلوچ وري ڇا ڪندا آهن مائي هائو نه ڪندي نه مٿو بندوق هائو کن جنائي نه. هائو نه ڪندي نه. همراهه ننڊ ٿو ڪري. مان ننڍڙو جوڳي آيو اتان جي پاسي جوڳي آيو مان کي چيائين توهان جي گهر ۾ نانگ آ ڪڍي ڏيانو مان وري ننڍڙو هوم مان چيو ڪڍ جوڳي چيائين هيڏو قصو هجي ته نانگ انهي ۾ پيو آ بند ڪري مرلي وڄائيندي وڄائيندي ٽپو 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 هين ڪندي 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 اندر وڃي نانگ ڪڍي ويو هيور آيو منهنجو چاچو بس سدائين نانگ ايندو آ گهر ۾ ڪڍي آيو آ نانگ چيس مون کي 5 روپيا ڏيو هاڻي تڏهن 5 روپيا ڇايون هو 4 روپيا من بس سدائين چيس 5 روپيا ڏيو چي بابا نه ڏينداسين مان چيو ڇو چي نانگ به اسان جو 5 روپيا مانجان ڇڏي منهنجو نانگ مان مري جاڳو ٿا نه نانگ به اسان جو وٺي وري 5 روپيا به مانجان. قرآن چئي ٿو ان الله عنده علم الساعة قيامت جو علم الله وٽ وينزل الغيث مينهن به الله ٿو ڄاڻي ڪٿي وسندو ڪهڙي جاء تي ڪهڙي ٽائيم تي الله کي خبر آهي. ويعلم ما في الارحام پوء جيڪو ٻار آ پيٽ ۾ اها خبر به الله کي آ. جي سائين. وما تدري نفس ماذا تڪسب غدا ڪنهن کي خبر ناهي مان سڀاڻي ڇا ڪندس. وما تدري نفس بأي ارض تموت ڪنهن کي خبر ناهي موت ڪهڙي حالت ۾ ايندو ڪاٿي ايندو الله کي قل ما ڪنت بدعا من الرسل منهنجا نبي چون مان نئون رسول ناهيان اڳي به رسول آهيان انهي پروگرام کي مڪمل ڪرڻ آيو آهيان اڳي به قرآن ڪن کولي خدا جو قرآن نبوت واري زبان. ما ادري ما ادري ما يفعل بي ولا بڪم قرآن ٿو چوي منهنجا نبي چوي نه مان محمد کي پنهنجي خبر آ نه توهان جي خبر آ دنيا ۾ توهان سان ڇا ٿيندو مان سان ڇا ٿيندو اها خبر مان محمد کي ناهي الله ٿو ڄاڻي. جاڳو ٿا قرآن سچو منهنجو پير سچو ڄاڻي. مونکي چيائين نه ماڻهن سان سڀ ڪجهه پيئڻ وارن ما ادري قرآن قرآن ما يفعل بي ولا بڪم. مان محمد نه ٿو ڄاڻان، مان کي اها خبر ناهي، دنيا ۾ مان سان ڇا ٿيندو، توهان سان ڇا ٿيندو، مان کي خبر ناهي، الله ٿو ڄاڻي. جاڳو ٿا، ٻڌائي ٿو مان تو سان خوش ٿيو. مذهب قرآن وارو. هاڻي ٻي ڳالهه هڪ مان ويم حج تي هاڻي حج جا احڪام ادا ڪري منا کان پوء مڪي وڃان ٿو. ڏاڙهي سان رشتو نڀائڻ لاء. پنجاب هو به سرائيڪي ڳالهائي پيو مان به. مان چيو حاجي صاحب اپڻي ملڪ تي ڪيتري غلط ڪم هن ايسا هن ڪهڙي غلط هن اپڻي ملڪ تي. مان چيو سائين مزارن تي سجدي ڪرائين ڏين لوگ بزرگن جي مزارن تي ايسا هي سجدا نبي the روضي تي. اسان سني هين، اسان بزرگان the مزارن تي سجدي ڪرندي هين سني. جاڳو صاحب، مان چيو مديني ويسين مديني؟ ها، نه وڃ. نبي جي فرمان لعن الله اليهود والنصارى، پاڪ نبي جي فتويٰ لعن الله اليهود والنصارى، نبي سائين فرمايو يهود و نصارى تي لعنت. توهان به چئو، توهان به چئو. چيان ٿو، يهودين تي به لعنت، نصارن تي به لعنت. هي جيڪو ڪرونا ڪرونا آهي نه، يا يهودين ۽ قادرين جي سازش. جاڳو ٿا. ڀلا هاڻي ٻي ڳالهه ٺهيو، نائين ڏهين تي جلوس هيا نه محرم تي. ها سائين ها. پوء ڪرونا پاڻ وري ماء کي ڪهڙي ڪمري ۾ بند ڪري پوء جلوس ڦٻايو. جي جي. توهان نه سمجهي ڳالهه. اڙي حڪومت ڪرونا کي ڪهڙي ڪمري ۾ بند ڪري پنهنجي ماء کي جلوس ڦٻايائون. ڪوئي ڪرونا ناهي حڪومت پاڻ ڪرونا. ڪار بند، ملڻ بند، مرن ٿا ماڻهو خودڪشي ٿا ڪن. جاڳو ٿا. بيشڪ. ڪرونا ڪجهه ناهي. ڏسان ڇا آهي ڪرونا. ڳالهايو نه سر. ڏسيان ڪرونا ڇا آهي. ڏسيان ٻار جڏهن روئندو آهي رات جو امان جي ننڊ ڦٽائي ٿو. ابا امان کي ڪندو تنگ ننڊ ڦٽائيندو امان ته چپ کان پڇ لولو لاڳي. اڙي ڳالهايو ته سهي ويٺا ائين آهيو ڄڻ سمجهو ئي ڪونه ٿا. ڇا چوندي امان چپ کان پڇ لولو ۾ لاڳي. ڪيرلا اسان جي لاء لولو ٺاهي اٿو. بيزار نه ڪرڻ نه ڪوئي ڪرڻ نه سڀ مان ٿورا هو خدا جو قسم مان حضرت ۾ ٻه مهينا پورا ڪرونا ۾ ويس ڪيا پاڻ وئي موٽ ادا مان اچان ٿو وٺڻ نه ٿو اچان ٻين کي حڪم جي چوڻ تي نه هلو قرآن پڙهو نماز پڙهو روزا رکو الله جي گهر کي آباد ڪيو مصيبت خدا ٽاري هزارين ماڻهو وعظ ٻڌي مان کي ملڻ آيا مان ڪنهن کي نه چيو ته مان سان نه ملو. مان کي ڇو نٿي وٺي ڪرونا. ملن کان ڊڄي ٿو. مان کي ڇو نٿي وٺي. مسجد ۾ نه وڃو بابا نماز گڏجي نه پڙهو. چيائون يا نه؟ نبي صلي الله عليه وسلم چپ ڪري تون وري مسلمان ٿين لٺ ماري چڙي ماء جا هوا نٿي ملي. توکي بک لڳي آ وڃي کاء هن تون ڄاڻ نه ٿا هي ڄاڻ هي ڏسو بابا گهر جي نماز توکي به نه چيو وڏيرن اسين پاڪ ۾ آ صاحب کي فل هٿ کان وٺي فرمائيندا گڏجي جاڳو ٿا؟ ها سائين ها. گڏجي ويهو. آيو ڪرونا. نبي جي سنت ڇڏيون حڪومت ڳالهايو گڏجي بيهو پتو ٿا نبي صلي الله علیه وسلم. ڇڏيو سائين ڪرونا کي دستگير ڏي هلو. وري ڇا ٿا ڪن؟ ها سائين ها. يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. او ايمان وارو، سڏي ٿو جڏهن توهان کي سڏ ٿئي نماز جو، فرمائي پوءِ ڪوشش ڪيو اچو الله جي ذڪر تي، پنهنجا واپار ڪاروبار بند. اڳتي قرآن ڪندي ٻڌائي، ذالڪم خير لڪم ان ڪنتم تعلمون. اها ڳالهه توهان لاءِ ڀلي آهي. قرآن چئي ٿو جي عقل اٿو. قرآن چوي مسجد ۾ اچو، هي ته نه وڃن. قرآن کي ڇڏيون هن ڳالهايو مان سان يار. پوليس به آئي. شهرن جا جمعن جا دروازا مسجد ۾ بند ڪري ڇڏيا. مولوي نه بابا کي پوليس لڌن اڙي ايڏي مرضي ۾ ڪاهي ڪٿان پڙي تي وڪڻو. مان وڏو آهيان. مان سان ڳالهائين، مان سان ڳالهائين ضرورت ڪئي مولوي کي ڪونهي. مان سان ٽڪ تان هن مولوي جو سامهون ڳالهائين. دنيا سان سان مولوي کي پوءِ سائين آئي کڻ پوليس بيٺي هئي ٻاهر. هيڏي پڙهو، هوڏي نه پڙهو، ٿورا پڙهو، هوڏي بيهو، ٻاهر بيهو. مان ويم مسجد ۾ چيو لائوڊ کول، لائوڊ کولي. مان چيو پوليس وارو، توهان به مسلمان آهيو، اچو نماز پڙهو جمعي جي الله جي گهر ۾ ويهي. هي مصيبت الله ڏانهن آ، ته اچو دعا گهرو، خدا ٽاري ٻيو ڪير ٽاري؟ اچو. باقي مان چيو نٿا اچو، جي مداخلت ڪئي وئي هن منهنجي وعظ ۾، خلق ڏسو ٿا، قسم آ خدا جو، مان چيو بڇ جو ڏيندومانو ته هڪڙو بج نه. مولوي جي سٿڻ ظاهر ته نه پر کٽري به نه پيو. مولوين کي به حق اٿم، ٻين کي چئون نه چئون، باقي مولوين کي اٿم. جيڪب آباد ضلعي ۾ تيل نه پيو ملي. چيس ڪلاڪ کن ليٽ آ، گاڏي اچي ٿي، توهان ڪٿي ويو؟ پوء فون ڪيون ٿا، پوء اچو. هيٺ مان پوء فون، سائين اچي ويو آ تيل، اچو، سردار صاحب به ويٺو آ، ملاقات به ڪيو. آئون ۽ سردار جي پري، سردار صاحب پکي ڏٺي لٿو گاڏي تي، هيٺ، سائين سائين بس بس. ڇا جي بس ۾ لٿو؟ هي هٿ نه پري، خدا جو قسم آهي ڀڄي وڃي ڀاڪر وڳي ججهو نه مان. وٺي وٺي مان پکي واري وٺي وٺي ڪٿي واري مسلمان آهيو ڪهڙا؟ بيماري پاڻي ماڻهن منهنجي هنڏي ويندي يا هنڏي پاڻي بيماري پنهنجي وس ۾ ناهي الله جو. ان تصبهم حسنة يقولوا هذه من عند الله وان تصبهم سيئة يقولوا هذه من عندك قل كل من عند الله. قرآن ٿو چوي، نبي صلي الله عليه وسلم ماڻهو اهڙا هيا، فائدو ايندو هو پوء چوندا الله ڏانهن آيو، وري تڪليف اچين پوء نبي صلي الله عليه وسلم چون هي تو ڏانهن آيو. الله فرمائي نبي فائدو ماڻهو ٿا سمجهن، نقصان ٿو نه جواب ڏين. او نبي وعظ ڪرين ٿو، سچو ۽ نبي کي سائين ڪهڙو وعظ؟ قل ڪل من عند الله. نبي چوين بيماري يا صحت، غم يا خوشي، کلڻ يا روئڻ، خوشحالي يا تنگدستي، جواني يا پوڙهپ، گرمي يا سردي، پٽ يا ڌيء، قل ڪل من عند الله. قرآن ٿو چوي او پاڪ نبي چوين ته سڀ شيء الله ڏانهن ٿي اچي. ستسنگي تنهنجون مهربانيون اڙي. گاريون به وڏيون پٽڪا به وڏا. وڃي ڦاڙيون هتي پلاڻ. جاڳو ٿا نه؟ او ٻاٽو مکي قرآن هٿ ۾ آهي توهان جا دشمن سڀ قرآن کان پري ٿا ڪن. مان خير خواهه تان جو منهنجي قوم قرآن مڃيو. جاڳو ٿا؟ رسول چوندو قيامت ۾ يا رب او رب ان قوم اتخذوا. اسان جي حالت توهان جي الله ٿو ڄاڻي. سڀ ڪجهه الله ڏانهن ٿو اچي. سائين هن کي قرآن مان ٻڌايو. هي قرآن کي نه ٿا مڃن. الله پڪڙ ڪري هن قرآن کي ڇڏي. ڪير سڏائيندي پوء؟ جاڳو سائين. جاڳون ٿا سائين. توبه ڪيو توبه ڪيو. هڪ آ هڪ آ چئو چئو. هڪ آ بيشڪ. هڪ آ جيڪو به مڃي اهو مشرڪ. جاڳو ٿا. جاڳون ٿا سائين. ڪنهن جي مرضي هلندي چئو. هي جيئن ڪري فلاڻ. مان ڇو ٿو ايترو وائي ڪيان. رات مان تقريبن هڪ. سڪرنڊ کان ٻاهر وري گاڏي به پاڻ هلائي آ. ڇو سائين؟ هيڏو سفر ڪري آيو آهيان ڇا هي وڏيرو مون کي مينهن ڪاهي ڏيندو يا ٻڪري؟ خدا جو قسم کڻي ٿو چوان عمر هاڻي اها ناهي پر انهي جي لاء مٿو ٿو هڻان ته ڪا خبر ڪونهي ٻيلي متان رات آخري هجي معافي وٺون روزي ٿيون راضي ڪيون رب کي قرآن پڙهون. بيشڪ. جاڳو ٿا. بس ڪهڙي آيت پڙهي پوء دعا گهران. جنت کپيو؟ ها سائين. تان ڏيندؤ؟ السابقون الاولون من المهاجرين والانصار والذين اتبعوهم باحسان رضي الله عنهم ورضوا عنه اعد لهم جنات تجري تحتها الانهار. قرآن ٿو چوي، سوا لک نبين ۾ محمد ڪريم جا اصحاب مهاجر ۽ انصار پهرين نمبر تي آيا، پهريون نمبر کڻي ويا. قرآن ٿو چوي، اهي پهريون نمبر کڻي ويا. اڳتي پڙهو، والذين اتبعوهم باحسان، مهاجر ۽ انصار صحابه نبي پاڪ جا، فرمائي ٿو ٻيا انهن جا جيڪي ٿيا تابعدار، ٻڌو، رضي الله عنهم ورضوا عنه، مهاجر ۽ انصار ۽ جيڪي انهن جا ٿيا تابعدار، مان الله انهن کان راضي، اهي مان الله کان. سبحان الله. ڇا ڏيندين سائين؟ اعد لهم جنات تجري تحتها الانهار، قرآن ۾ چئي ٿو، نبي پاڪ جا اصحاب، مهاجر جو انصار ۽ انهن جا تابعدار، مان الله انهن کان راضي، اهي مان کان راضي، مان انهن جي جنت تيار ڪري ڇڏي آهي. جاڳو ٿا. جنت کپي صحابه جي طريقي مهاجر انصار جي اچو هڪڙي آيت ٻڌايان توهان کي ٻڌايان ته الله ڇا تي ڪري راضي ٿيو انهن کان الله ڇا سائين راضي ٿئي ڪن نه ها الله پاڻ راضي ايترو راضي ها ڪن ڪن کولي ٻڌ الله فرمائي ٿو منهنجا رحمت وارا نبي صحابه جي لاء توکي مان الله پارت ٿو ڪيان. هنن جي پارت ٿئي ڪيئن؟ وڏي ماڻهو کي توهان ڪيو اڌ رات جو فون. ابا اڌ رات جو رنگ ڪيو سائين. اول ته فون بند هو. وڏي ماڻهو چيو پنهنجي کولي ته هاري فون واري کي سڏ ڇڏي. اڌ رات جو فون جو ٽائيم آ. اڙي آرام ڪر بند ڪر. آهي بند ڪر آفيس بند دفتر ماڻهو چوي هي ته ڪم جو ٽائيم آ آرام سرام ڪري ههڙا تهڙا بند ڪر چوندو آ نه ڳالهايو هي ڏسو هي قرآن ۾ رب چئي ٿو منهنجا نبي سڀ ته صلي الله ڪهڙي به ٽائيم تي صحابه اچن ٻڌو! صحابه جا مخالفؤ قرآن وارو مذهب اختيار ڪيو. الله فرمائي ٿو منهنجا نبي ڪهڙي به ٽائيم تي صحابه اچن.